Dans la première partie, هضرنا على لو دينومبرمون على لي تروا كا بوسيبل ودابا كاين واحد الكومبليمون ديال الكور مازال ما كتبش الكور هذا ستا ريزومي الوغ اشنو كاين هو عندنا ملي كيكون عندنا باغ اكزومبل انا جو في اتر سامبل فهمتي ملي كنسمعوا اي دونك انا كترجم ملتيبليكاسيون ملي كنسمعوا او كترجم باديسيون شنو معنيت هاد القضيه معنيت ملي كون جو سوي اون تران ديكرير ان ايفينمون. Et dans cet événement, j'entends le mot et. Ça veut dire que je suis en train de construire mon événement. Je vais prendre un exemple. Supposons qu'il y a trois boules blanches, deux boules noires et une rouge. Voilà, dans une urne. Alors, je tire simultanément trois boules. Alors, je tire simultanément trois boules. À chaque fois, كيخصني في لو تكست اللي كيتعطاني تحدد ليا واش كندير ان تيراج افيك ريميز ولا سون ريميز ولا سيمولتاني. حنا في البدايه ديال هاد لا لوسون غادي نمشيو نكونوا واضحين. هنا في ليكزرسيس قلنا جو تير سيمولتانيمون 3 بول دو ليون الصندوق اللي عندي. الوغ لي كا بوسيبل le nombre de cas possibles. Alors les cas possibles, je tire simultanément 3 boules من واحد ليون فيها 6. دونك غادي نسميوه كاردينال ديال اوميغا. شنو معنيت كاردينال ديال اوميغا؟ كاردينال كتعني عدد العناصر لو نومبر ديليمون. اوميغا حنا ملي كنكونوا كنديروا ان اكسبيريونس بحال دابا شي حاجه اوميغا كيتسمى هو لو نومبر دو كا بوسيبل. هذا الرمز هذا واخا تزربنا عليكم درناه دابا من بعد غنفسروا معنيتو. المهم لو نومبر دو كا بوسيبل نقدروا نكتب ديريكتومون لو نومبر دو كا بوسيبل ايتيغال انا جو في ان تيراج سيمولتاني دونك سي شحال عندي 6 عندي وبغيت 3 وكنمشي نحسبها بالكالكيلاتيس الله يرضي عليكم بلا ما نبقاو نديرو داكشي ديال سميتو. ها هي ان سي ار راه هي كتبان لي سي 3 راه هذه هي سي 6 3 وكتعطيني 20. دونك سي جو تير 3 boules de Saturne avec un tirage simultané, j'ai 20 possibilités différentes d'avoir ces 3 boules. دابا حنا بغينا مثلا tirer 3 boules blanches. جيت قلت لك بغينا 3 boules blanches. حنا غادي نشوفوا 3 boules blanches وي دونك بغينا 3 بيضين. شحال عندي من بول بلونش؟ هذا غنسميه ا. نسميه هذا ا والجواب غنكتب كاردينال ديال ا. هاد الكتابه ديال كاردينال ديال ا كتبسط ليا شويه ليكريتور. C'est-à-dire le nombre de cas qui réalise cet événement, le nombre de possibilités pour avoir. شحال عندي بول بلونش؟ عندي 3 وشحال بغيت 3 وغنحسبها بالكالكيلاتريس. غادي ندير 3 شيفت ان سي ار 3 وغتعطيني 1. راه كاين دي فورمول هنا ما نهضروا عليهم من بعد. بغينا par exemple B une seule boule blanche. Une seule. ما ننساوش حنا كنجبدوا 3 بغينا وحده بيضاء. دونك بغينا وحده بيضاء وجوج ماشي بيضين. Donc une seule blanche et 2 ماشي blanches. Donc هاد la boule blanche c'est C3-1 parce que j'en ai 3 بغيت وحده. Et je suis en train de former l'événement كندير et 2 boules ماشي بلونش. شحال عندي من كره ماشي بيضاء؟ عندي 3. دونك هاد 3 اللي ماشي بيضين غنجبد منهم جوج. فوالا لو نومبر دو كا بوسيبل. اوكي دونك ملي كتكون عندي et ça se traduit par une multiplication. C'est بغينا par exemple aucune boule blanche. aucune boule blanche ما بغيناش نجبدوا البيضين. دونك الا ما بغينا نجبدوا حتى شي وحده بيضاء نقولوا بغينا بي بار بي بار بي بار. هاد القضيه بار كتعني نو يعني ما بغيناش البيض. دونك بي بار بي بار بي بار. شحال عندنا من كره ماشي بيضاء؟ عندنا 3. دونك غادي نديرو كاردينال دو سي 3 اللي ماشي بيضين غنجبدو منهم 3 وغتعطينا 1. هنا راه جو بو ماركي كاردينال دو بي هنايا. فوالا دونك فوالا. دونك هنايا نزيد وحده اخرى كتكون مي جديده بالنسبه لكم au moins une boule noire مثلا. هاد قضيه او موان اون بول نوار غنديروها بجوج ديال الطرق. نقدر نجي نقول بغيت او موان اون بول نوار يعني انا في لا سيتياسيون ديالي جو في اسيي ديكرير هاد ليفينمون كو جو سوي ان تران دو شيرشي. جو في اسيي دو ديكرير يعني نقدر نجبد وحده سوداء و بيان سور اون نوار اي دو كي نو سون با نوار او
نجبد جوج نوار وحده ماشي نوار. Voilà, c'est toutes les possibilités là. Voilà ma première méthode. Parce que au moins une boule noire, je peux avoir une boule noire et deux boules qui ne sont pas noires, ou deux boules noires et une qui ne sont pas noires. La description de l'événement elle est très importante. Maintenant, je vais calculer. Une noire parmi deux et deux noirs, deux qui ne sont pas noirs. Parmi combien de boules qui ne sont pas noires? Les boules qui ne sont pas noires, ils sont quatre. Ils sont quatre. Parce que les boules qui ne sont pas noires, je cache les noirs. Qui ou, donc, on va dire plus, deux noirs parmi deux, et une n'est pas noire parmi les quatre. Et je calcule avec ma calculatrice. C'est 2, 1, qui est l'école, on va dire 2, shift c'est 1 par exemple, aïe, 2 c'est 1, on va dire 2. Je vais faire la même chose, donc on a 2, on a 6, on a 1, on a 4, on a 12, زائد 16, voilà. Mais il y a une autre façon de faire, au moins une, façon de faire, au moins une, quand je doute tous les cas, je connais moi tous les cas, au moins 20, aucune boule noire, ما بغياش ما يكونوش لي نوار يعني راح يدو لي بول نوار دونك سي 4 3 اللي غنحسب انا سي 4 3 غنجي نعاود نحسبها 4 شيفت سي باردون سي هنايا 3 كتعطيني 4 دونك tous les cas moi aucune boule noire donc qu'est-ce qu'il va me rester au moins une boule noire بحال قلت لي شي واحد قلت لي بغيت تصوب لي واحد الفرقه فيها au moins un garçon اش غيدير هو غيشد toutes les équipes possibles وغينقص منهم les équipes اللي ما فيهم حتى شي garçon. يعني ملي كنشوفوا au moins une, au moins un c'est égal tout moins aucun. Aucune boule noire. Donc غادي نشدو donc هنا au moins une noire. Ça va être 20 moins 4, ça nous donne 16. Voilà deux façons de faire. Au moins un, c'est un cas particulier. Voilà, donc c'est la deuxième partie du cours, c'est le complément.